तुम्हें यकजा बनाया है। लहू से दीप जो तुमने शुजात का जलाया है। हम इसके नूर में दहशत की जुल्मत को मिटाएंगे। नूर से दहशत की जुल्मत को मिटाएंगे। मिटाने आखिरी हद तक हम उस दुश्मन को जाएंगे। आखिरी हद तक हम उस दुश्मन को जाएंगे। ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ٺٽي کان خبر ڏيندا هلون ته سنڌ پيس ڊولپمينٽ سول سوسائٽي پاران ٺٽي ۾ هندستان جي جارحيت ۽ پاڪستاني فوج جي حق ۾ پاڪستان زنده آباد پاڪ آرمي زنده آباد ريلي ڪڍي وئي. چيئرمين عبدالغفور هيجب، ماجد ورايو، سيد الطاف حسين شاهه شيرازي، ڏاڏا آدم گندرو جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي، جنهن ۾ سول سوسائٽي، سنڌ ملاح فورم سميت شهرين وڏي انگ ۾ شرڪت ڪري هندستاني جارحيت جي نندا ڪندي سندس خلاف سخت نعريبازي ڪئي. پاڪ فوج کي سلام پيش ڪندي چيو آهي ته پاڪستان جي دشمن ملڪ کي پاڪستاني پاڪ فوج آسمان جا تارا ڏيکاري اهو ثابت ڪيو آهي ته پاڪ فوج ملڪ جي بهتر نموني حفاظت ڪرڻ ڄاڻي ٿي، جنهن سان ملڪ جي عوام گڏ آهي، کيس لهر نه لوڏو آهي، دشمن خود به خود فنا ٿي ويندا. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو عوامي news Facebook page, YouTube page ۽ Awami news web.